نصیر آباد ءَ ہور ءُ ہار ءَ بازیں روچ گوستگ، بلے ہار ءِ آماچ انگت ءَ جنجالانی آماچ اَنت۔ ہور ءُ ہار ءِ سبب ءَ اثرمندیں مردم ڈن ءِ سرا کپتگ ءُ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں کمک رسگ ءَ نہ اِنت۔ کلات ءِ دمگ منگلزئی ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی جیڑہ کم نہ بوتگ اَنت۔ اثرمندیں مردم ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چارگ ءَ اَنت۔ مغلزئی 26 اگست ءَ ہور ءُ ہار ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ مہلوک ءِ لوگ آپ ءَ برتگ ءُ سدانی حساب ءَ اثرمند کمک ءِ راہ چارگ ءَ اَنت۔ مستونگ ءَ استیں ہور ءُ ہار ءَ پد آرت ءِ تنگی ودی بوتگ، 100 سیرے آرت ءِ گونی 12,000 کلدار ءَ گیش بہا بوگ ءَ اِنت۔ مہلوک ءَ پیسرا تکانسر ءُ پریشانی آماچ، استیں ہور ءُ ہار ءَ گران نیادی گیش ودینتگ۔ پنجگور ءِ یونین کونسل بالگتر ءِ دمگ کیلکور ءَ بازیں پدمنتگیں کہ کیلکور چہ درست ءَ بنکی آسراتی ءَ زبہریں کہ اود ءِ مہلوک کشت ءُ کشار ءِ دمگ ءِ گوما ہم منصب ایں، بلے استیں ہور ءُ ہار ءَ آنی کشار تباہ کتگ اَنت۔ سانگڑ ءَ ہورانی سبب ءَ بازیں دمگ ءَ آپ انگت ءَ اوشتاتگ۔ سانگڑ شہر ءِ دمگ ءَ ماڈل ٹاؤن ءَ گوستگیں 20 روچ ءَ ہور ءَ آپ جم بوگ ءِ سبب ءَ ہمک گور ءَ بدبوئی تالان اِنت، چریشی ءِ سبب ءَ مکسک ہم باز اَنت۔ سیون شریف ءَ منچل جھیل ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ سیون شریف ءِ نو یونین کونسل منچل جھیل ءِ آپ ءِ سبب ءَ سرجم ءَ زیر آپ بوتگ اَنت۔ منچل جھیل ءِ آپ انگت ءَ کم نہ بوتگ۔ بھان سید آباد سٹی ءَ چہ جوہی تحصیل ءُ دادو ہار ءِ ہترہ گیش بوتگ۔ شہداد کوٹ ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ رائس ملز بندش ءِ سبب ءَ پوریاگر بے روزگار بوتگ اَنت۔ شہر ءِ تہا 110 رائس ملز ءَ 50,000 ءِ نزیک ءَ ملازم در پہ در اَنت ءُ آیانی زند عذابانی آماچ اِنت۔ کندکوٹ ءَ استیں ہور ءُ ہارانی سبب ءَ بخشو خان بنگورام ہم اثرمند، 80 درسد ءَ گیش لوگاں تاوان رستگ ءُ ضلع انتظامیہ ءِ نادلگوشی سبب ءَ مہلوک مزنیں کچے ڈن ءِ سرا کپتگ ءُ سرکار ءِ نیمگ ءَ چارگ ءَ اِنت۔ جیکب آباد ءِ دمگ گورشانی موڑ ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو برات بیران، ویل ءَ پد ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ اَنت۔ ویل ءَ پد لاش اژدری کاروائی ءَ پد اسپتال ءَ برگ بوتگ ءُ کشگ بوتگیں براتانی پجار گلشیر ءُ دلشیر ءِ نام ءَ بوتگ۔ دادو شہر ءِ کش ءُ گور ءَ ہار ءِ ہترہ گیش بوتگ۔ شہر ءِ اولی چک پل ءَ چہ پروشگ ءَ پد شہر رکینگ ءِ واستہ پلان بی ءِ سرا کار بندات بوتگ۔ پلان بی ءِ درچ ءَ بائی پاس روڈ ءِ سرا بند ءِ پشت ءَ جوڑ کنگ ءِ کار برجاہ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ ہار ءِ جاورانی سرا دیوان۔ مزن وزیر شہباز شریف ءَ نظام زندگی بحالی ءِ واستہ گامگیج ترند کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ مواصلات، لین ءِ سپلائی ءُ دگہ کمکی کار موثر جوڑ کنگ بہ باں۔ مزن وزیر ءَ ہار ءِ آماچیں دمگاں ہژدری وردنی چیزانی پجارینگ یقینی جوڑ کنگ ءِ کڈنی داتگ۔ توانائی ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ تحریک انصاف ءِ فتنہ ءُ فساد زوت ءَ مہلوک ءِ دیما کایاں۔ لہتیں مردم ملک ءَ جنگ ءُ چوپ ءِ ماحول ودی کنگ لوٹاں، اے سیاست ءِ وہد نہ اِنت، ہار ءِ آماچانی کمک کنگ ءِ وہد اِنت۔ ہار ءِ آماچانی کمک کنگ ءِ واستہ سرکار وتی کار کنگ ءَ اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ گوں ملک ءِ ادارہاں یکیں پیج ءِ سرا بوہگ لوٹیں۔ سیاسی گل مہلوک ءِ مرضی ءِ ردا آنی جاہگیری ءَ کناں۔ غیر منتخب نمائندہاں ادارہ مہلوک ءِ جاہگیری کت نہ کن۔ اگاں ادارہ یکیں پیج ءِ سرا مہ باں، ملک ءِ دیمروئی کت نہ کن۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ راج ہمک گرانیں چکاس ءَ قائد اعظم ءِ رندگیری کنگ ءَ اِنت۔ مروچی یک رندے پدا ہار ءِ دروشم ءَ پاکستان ءَ یک مزنیں چیلنج ءِ دیمپانی۔ پاکستان جوڑ کنگ ءِ وڑیں یکیں مزنیں کارنامہ قائد اعظم ءِ جمہوری جہدانی برورد اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ مرکزی سیکرٹری جنرل اسد عمر ءَ گوشتگ کہ امپورٹڈ سرکار ملک ءِ تباہی ءِ نیمگ ءَ برتگ۔ دری پندل ءِ درچ ءَ تحریک عدم اعتماد ءِ وسیلہ ءَ ملک ءِ سرکار آرگ بوتگ۔ ایشانی نااہلی ءِ سبب ءَ ملک ءَ معاشی جیڑہ ودی بوتگ۔ مہلوک ءِ گران نیادی جنتر ءَ دروشگ بوگ ءَ انت۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ ہار ءِ سبب ءَ سندھ گیشتر تباہی اتکگ۔ ہار ءِ سبب ءَ سندھ سرجم ءَ بکتگ ءُ سرجمیں دنیا ءَ ہور ءَ کہ مارا ہوار بوگی کار کنگی انت ءُ ملک ءَ چرے جنجال ءَ کشگی انت۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءَ ہار ءِ تباہی ءِ چم ءَ وت دیستگ انت۔ پنجاب ءِ سروزیر ءِ ربالکار فیاض الحسن چوہان ءَ گوشتگ کہ مائنس ون فارمولہ ہچ وڑ ءَ قبول نہ انت، تیوگیں راج گوں پاکستان تحریک انصاف ءَ اوشتاتگ۔ دو روچ پیسر عمران خان ءَ گوشتگ کہ مائنس ون فارمولہ ءِ سرا کار بوگ ءَ انت۔ ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ پنچ دگہ مردم بیران بوتگ۔ تیوگیں ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 1396 مردم بیران بوتگ انت۔ بلوچستان ءَ 268 مردم بیران، گوستگیں کلاکانی نیام ءَ کہ شش چک ہم ٹپی بوتگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس پاکستان ءِ تر ءُ تاب سرجم کنگ ءَ پد واتر شتگ۔ ہار ءِ تباہی ءِ ذمہ وار جی-20 ملک قرار دیگ بوتگ انت۔ آئی ءَ گوں میان استمانی برادری ءَ کمک ءِ اپیل کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ روگ ءَ پیسر ٹرمینل ءَ گوں اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءَ گند ءُ نند کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءَ ہار ءِ آماچانی کمک ءِ سرا آئی ءِ منتوار ایں۔ پاکستان ءَ آ رنگ ءِ چیلنجانی گرودار کنگ ءِ ہاترا میان استمانی برادری ءَ چہ کمک ءِ ضرورت انت۔ آرمی چیف ءَ گوشتگ کہ ماحولیاتی بدلی ءِ اثر تیوگیں دنیا ءِ سرا کپگ ءَ انت۔ پاکستان ءَ گیشیں ڈیم جوڑ کنگ ءِ ضرورت انت۔ پاکستان ءَ ہور ءُ ہاراں تباہ کتگ۔ دنیا مئے کمک کنگی انت۔ جعفر آباد ءَ ڈیرہ اللہ یار ءِ نزیک ءَ آروسیانی بس چپی بوتگ، یک زالبولے بیران بوتگ۔ پولیس ءَ لاش اسپتال ءَ سر کتگ انت۔ آروسیانی بس ڈیرہ اللہ یار ءَ چہ شکارپور ءَ روگ ءَ بوتگ۔ دیم آؤکیں تیز روکیں ٹرک ءَ گوں ڈیک ورگ ءِ سبب ءَ چپی بوتگ۔